کاروان شکلا ادا چہ در کپت، شو دیم پہ تلارا۔ اودا ہستے کہ دارگ بوتاں، جنگ بوتاں، پرشت و پروش کنگ بوتاں، فائرنگ بوت، بازیں ہستے کہ زخمی بوت، 20 ءَ چہ گیش شہید کنگ بوت۔ و انگت تک مارا ہی حال معلوم نہیں کہ بریں لوگا سریں مات چک و ماتا نا حال انگت تک سر نہیں، مئی چک کجائیں، گوارا رنگا ہی حال سر نہیں کہ مئی برات کجائیں۔ ہمے بابت ءَ مروچی ہستی کہ پدا اے گپ ءَ گوشگ لوٹاں کہ دالبندن ءَ نندانک ءِ سرا ہم بھی فائرنگ کنگ بوتگ، اود ہم بھی بازی جوان ہستی کہ زخمی کنگ بوتگ انت۔ کراچی ءَ ہمے سنگت کہ ہستن کہ رواں پریس کانفرنس کنگ، بلے آ وتی نندانک جاگہ ءَ سر نہ بوتن، اود ءَ پدا ہستی کہ ہمے سنگت چست کنگ بوتن، بلوچ چست کنگ بوتن، گوں وت برگ بوتن۔ ہمے ہاترا کہ مرچی ہستی کہ بلوچستان ءِ ہمے کل جیڑہ کہ چلگا انت، پورے بلوچستان ءَ کہ کریک ڈاؤن بوگا انت، مطلب کہ نیٹورک ءِ کمی ہستی، ہچ حال احوال بوگا نہ انت، ہچ سرپدی مارا رسگا نہ انت۔ گڑا ہمے درگت ءَ ما ہستی کہ باندا زہرشانی کنیں، روانک کنیں، 4:30 ٹائم ءَ، 4 بجے ٹائم ءَ۔ گڑا ادا کل بلوچ ہر کا کہ ہست کہ چہ توکا بیایاں وترا ادا سر بکنن۔ او مئے گما وتی ہواری ءَ گون بکنن۔ ما تاکہ یک ریکارڈے جوڑ بکنن کہ مئے ہستی کہ مئے ہر ہستی گوشدارگ ببنت۔ مئے، ہاں، ای ہبر کہ ہستی دیما برگ ببنت۔ منت وار۔